منتر پڑھݨا پوسی، نہ کلام پڑھݨا پوسی، صرف ہکو وظیفہ کرݨا پوسی، توں میݙا بݨ ونڄ، میں تیݙا بݨ۔ توں میݙا آکھا من چا، میں تیݙا آکھا منیساں۔ توں میݙا تھی ونڄ، میں تیݙا تھی ونڄ۔ حدیث رسول دے مفہوم بڑے پیارے ہن۔ آقا دی ذات پاک نے فرمایا، میں خدا بندے دا ہتھ بݨ وینداں، جیندے نال او پکڑیندے۔ میں خدا بندے دی اکھ بݨ وینداں، جیندے نال او ݙیہدے۔ میں خالق دی ذات پاک بندے دی زبان بݨ وینداں، جیندے نال ٻولیندے۔ میں خدا دی ذات پاک بندے دے پیر بݨ وینداں، جیندے نال ٹردے۔ کݙاں کݙاں تساں اپݨے وݙیاں بزرگاں کول پچھ گھدا کرو، اوئے میاں، کوئی زندگی اچ کوئی واقعہ سݨا۔ او آہدے، ہک ݙینہہ وارا میں ایویں گھر ٻیٹھا ہم تے ایویں کنڈی چوں کھڑکیے، میں ٻاہر اچ ڳیا، ہک فقیر کھڑا ہئی۔ فقیر آکھے، ول ایویں کر، توں میکوں اٹے دی ہک ایویں تھالی بھر ݙے۔ میں آکھیا، یار، اڄ کل اٹا کائنی، مہانگا ݙاڈھا تھیا کھڑے۔ میں ایویں ڳیا، ہک مونگری بھری، اوں تھالی منگی ہے، میں اوکوں مونگری ݙتی۔ اوئے میاں، میں اوکوں مونگری ݙتی ہے، اوں میکوں نگ ݙتے۔ میں جو گھر ڳیاں تے میݙی ذال آکھی، تاں نگ بڑا قیمتی ہے، ونڄ ݙیکھ ہاں فقیر کتھ ہے۔ میں جو بھڄاں، 5 کلومیٹر ایں بھڄاں، 5 کلومیٹر ایں بھڄاں، بندے کول پچھیم، اوئے بندہ لنگھے؟ اوں آکھے، ہݨے لنگھا ویندے۔ اوئے بندیا، کݙہیں ہوائی مخلوق تیکوں چائی ودی ہئی، تیکوں جن چائی ودے ہن۔ خیر تاں ہے، حدیث رسول دا مفہوم ہے، میݙا جو بݨے، ٹردا اپݨیاں ٹنگاں نال ودا ہئی، مگر اوندے وچ طاقت میݙی ہے۔ اے نہ سمجھائے کہ عام جیہاں بندہ ہئی، تساں اوکوں معیوب سمجھے، اوکوں عام جیہاں سمجھے۔ میں خدا دی ذات پاک تہاکوں اپݨا بندہ ݙکھا ݙتے۔ ہر بندے کوں ہکو سواں نہ سمجھا کرو، کیا پتہ کوئی آوݨ والا خضر آیا کھڑا۔ تساں ہک دفعہ میݙے بݨ ونڄو، ول میں خدا تہاݙا بݨ ونڄاں۔ تساں میݙا آکھا چا منو، میں خدا تہاݙا آکھا چا منو۔ بڑے سارے ہک بزرگ ہن، انہاں دا ناں خواجہ محمد عمر ہن، ہندوستان اچ رہندے ہن۔ جیڑھی کتاب اچوں میں نقل مار تے تہاکوں سݨویندا ٻیٹھاں، جئیں بابے لکھی اے، او پرلے مولویاں دا وݙا مولوی وے۔ پرلے مولویاں دا وݙا مولوی وے۔ انہیں اپݨی ڳالھ کتاب لکھی ہے، ول اساں ݙسیندے تاں ایویں کائنی سے، ول او ذری کہیں ویلے ول بندہ شو اچ ٻیٹھا ہوندے تاں ول چلو ݙس ݙیندے۔ کیا نام ہے؟ خواجہ محمد عمر۔ ول اے منیندے ہن بابیاں کوں۔ منیندے ولا کیا نال ہن؟ منیندے ہن۔ ایں مولوی اپݨی کتاب وچ ہک ݙاڈھم دی ڳالھ لکھی ہے، ہک بزرگ ٻیٹھے ہن تے عورت آ ڳئی۔ او جیلے عورت آئی نا تے انہیں آکھا، میݙا نکاح آلا کاغذ پے ونڄیج۔ حساب کر ݙے، میݙا نکاح آلا کاغذ لبھ پووے۔ او جیڑھا بابا ٻیٹھا ہئی نا، جیندے کول حساب کراوݨ ڳئے، اوں آکھیا، توں میکوں مٹھائی کھوا چا، میں تیکوں کاغذ لبھ ݙے۔ ساݙے پاسے تاں ایویں ہوندے، میں تیکوں گھگی مار ݙینا، توں میکوں مٹھائی دے پیسے ݙے چا۔ انہاں آکھے، بھئی ہݨ میں ایکوں مٹھائی ݙیواں تے یونین کونسل اچ ونڄاں، اوکوں مٹھائی ݙیواں۔ ہݨ مولویاں تے افسراں اچ فرق تاں۔ او ٻڈھڑ کوں لڳی کاوڑ۔ کیا؟ ٻڈھڑ کوں لڳی کاوڑ۔ او ٻڈھڑ ڳئی بھئی۔ اوں آکھیا، میں ہݨ کݙے کہیں دی دکان دے اتے ونڄاں، ہٹی دے اتے ونڄاں، گھر ونڄاں، کوئی سندھڑا مندھڑا پھر لینی آں۔ پہلے ماواں سیاݨیاں ہوندیاں ہن، چیزاں شیزاں لکا شکا تے رکھدیاں ہن۔ کوئی مہمان پراݨا جو آوے، یا ایویں سندھڑے چ ہتھ مارے نا تاں کشے نکل آندی ہئی، کشے آ ویندے، کوئی ٹکڑے آ ویندے ہن، کوئی روٹیاں آ ویندیاں ہن، کوئی مٹھے من لکے پئے ہوندے ہن، کوئی پنڈ شنڈ لکی پئی ہوندی ہئی۔ یا ایویں بی بی ہوراں جو ڳئیاں سندھڑے چ ہتھ چ مرونے تے ایویں لݙو پئے ہن تے لݙو چاتی آیاں تے بزرگاں دی خدمت وچ پیش چا کیتا نے۔ بزرگاں جلے ݙٹھا بھئی لݙو میرے کول آ ڳئن، چلو مٹھائی اماں پچا ݙتی ہے۔ انہاں لݙو چا تے کھادے چا، جیڑھا کاغذ ہئی اوں اماں دے ہتھ اچ ݙتوس۔ اوں آکھیا، اے کیا ہے؟ اوں آکھیا، اے ایہو کاغذ ہے جیکوں رکھ تے بھل ڳئی ہاویں۔ اوں آکھے، کیویں بھل ڳیاں؟ اوں آکھے، تئیں آکھے لݙو آئے پن، انہاں کوں لکاوݨے، تے کاغذ ودے اݙدا، ایکوں لکاوݨے۔ ہݨ تئیں کاغذ دے وچ لݙو ولھیٹ تے گھدیاں رکھ، تے ڳیا ہئی تیکوں وسر کاغذ، تے لݙواں کوں لڳدے پئے ہن ہݨ کیڑیاں مکوڑیاں۔ تے ہݨ جیلے توں میݙے کول آئی ہیں، میکوں پتہ ہئی، میں تیکوں آکھساں مٹھائی کھوا، تیں گھر ونڄݨے، تیں ایہو چاوݨے، تیکوں ہک تاں لݙو یاد آویسن، تیݙا رکھا ہویا کاغذ ہی تیکوں یاد آویسی۔ لݙو میں چکاساں، کاغذ تیکوں ولا تے ݙیساں۔ یعنی اے مولوی اتنا تک منیندن کہ جیڑھی شے گھر اچ لکی پئی ہووے، ولی کوں پتہ ہوندے۔ مگر میں پہلے آہدا پیاں، اے منیندے ہن، منیندے ولاکیاں نال ہن۔ اساں دا ول ݙاڈھم دے آئے ہیں، اساں دے ایویں ڈائریکٹ پئے وینے۔ چلو ڈائریکٹ ونڄن تے بھاویں ان ڈائریکٹ ونڄن، منیندے ہن۔ کھاوݨا ایں ہوندے تے کھاوݨا ایں ولا تے ہی ہوندے۔ ساکوں ݙوہیں کھاتے منظور ہن۔ ہݨ اتنا وݙا مولوی ہے، کتاب وچ لکھی ٻیٹھے۔ جمال الاولیاء کتاب دا ناں ہے، وݙے بابیاں دیاں ڳالھیں لکھدے وچ۔ خواجہ محمد عمر، سارے نام آکھو چا، خواجہ محمد، ہندوستان اچ مزار شریف ہے۔ نماز عصر دا وضو ٻیٹھے کریندے ہن۔ کیڑھی نماز؟ فجر، ظہر، عصر، مغرب تے عشاء۔ کل نمازاں کیتی۔ درمیان والی کیڑھی نماز ہے؟ عصر۔ فجر، ظہر، مغرب، عشاء۔ اے درمیان والی جیڑھی ہے نا، ایکوں آہدن عصر، ایکوں عربی اچ آہدن وسط۔ حافظوا علی الصلوات والصلاۃ الوسطیٰ وقوموا للہ قانتین۔ ساریاں نمازاں دی حفاظت کرو، پر جیڑھی عصر والی ہے نا، ایندی حفاظت زیادہ کرو۔ صحابہ نے آقا سئیں دی پاک بارگاہ چ عرض کیتا، یا رسول اللہ، اے نماز عصر دے بارے اتنی تاکید کیوں فرمائی ہے؟ آقا کریم دی ذات پاک نے فرمایا، جیلے بندہ مر تے قبر اچ ویندے، اوکوں وقت عصر دا نظر۔ اور جوں ہی منکر نکیر آ تے اوندے جسم اچ روح پیندن اور فوراً او پچھدن، من ربک، ما دینک، من نبیک؟ اے ترے سوال کریندن۔ جے اگر ہووے دا نمازی، او آہدے، کس واسطے میݙے کول آ ڳئے وے؟ اݙے ݙینہہ لہندا پئے، نماز the time ویندا پئے، میکوں تساں اٹھی تے ڳالھیں اچ ٻٹاں اچ لوا ݙتے وے۔ گھن آ پاݨی، وضو کر گھناں، نماز دا پڑھ گھناں۔ رب دی پاک بارگاہ اچ فرشتے عرض کریندن، اللہ اساں پچھدے ہیں سوال، اوکوں فکر ہے۔ اللہ دی ذات پاک فرمیندن، ہݨ اڄاں ہی پچھسو؟ عرض کریندن، اللہ سئیاں بھیڄا جو ہے۔ اللہ فرمیندن، جیڑھا اتی زمین دے تلے ٻہہ تے میݙی نماز نی بھلدا، بھلا میݙی ذات کوں بھلدے؟ ٹھیک ہے نا؟ اور ویسے اے جیڑھا عصر the time ہوندے، اے تساں ڄٹ بندے ہک ٹائم پکائی ودے وے، سورج دیگر تے آ ڳئے تے ہر کہیں تے دیگر آوݨی۔ سورج ڈھلݨے، جیلے سورج ڈھل کھڑدے، عمر مک ویندی ہے، عمر ڈھل کھڑدی ہے، آہدن ہݨ دیگر تے آیا۔ کوئی پتہ نہیں کیرلے سورج لہے۔ ترے وقت ہوندن، ابھردے، ݙوپہر، سورج لہے۔ ہائے۔ شالا کرے اینڈ چنڳا ہووے۔ آمین آکھو چا۔ ہو، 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 ہو۔ عصر دا کیا ٻیٹھے کریندے ہن؟ وضو۔ تے وضو وچ وݙی برکت ہے۔ جیڑھا بندہ کہیں کہیں ویلے آکھے تاں وݙا جسم دے اتے وزن ہے، پتہ نہیں نحوست ہے، کہیں بلا ہے۔ کوئی چنڳا کامل پیر ہووے تاں اوندے کول ڳیا، صلوات شلوات ہی رکھوایا، پھوکا شوکا ہی مروایا، زیادہ لمبا حساب شساب نہ کروایا، نہ ڈھانڈے راہسن، نہ ٻکرے راہسن۔ ایمان نال پیر ݙند کلائی ودن۔ ایݙے ݙند کلائی ودن، پروں ڈالے چھکی ودن۔ سی سی ڈی آلے انہاں کوں ترڑیندے ودن، پیر ڈالے چھکدے، ڈھانڈے ولیندے ودن۔ زیادہ حساب کتاب نہ کروایا، بس ایویں آکھا چا، پیر سائیں، اے میں پاݨی چاتی وداں، ذری او دم دا کر ݙیو، ذری میں پھوک مارو چا۔ تے اگر مزید سکے سکے تھیوݨا چاہندے وے نا، وضو چا کرو۔ ہائے، ہائے، ہائے۔ کیا چا کرو؟ وضو۔ خدا دی قسم ہے، تساں کݙاہاں وضو تے تجربہ تاں کرو۔ ایݙی تھکاوٹ ہووے، جسم ترٹدا ہووے، پتہ لڳدے بندہ ایویں پیناڈول دی گولی کھاوے چا، تے بندہ ایویں رگڑواوے جسم دے اتے تیل، تے بندہ گھٹواوے تے طبیعت اولاں تولاں ہے۔ خدا دی قسم ہے، احسن طریقے نال، چس نال، بالکل ٹھڈے ٹھڈے مزاج نال تساں وضو ایویں کرو جیویں طریقہ مصطفیٰ ݙسے۔ ایݙوں پاݨی پیراں تے واہندا پیا ہوسی، گناہ دھوئیندے پئے ہوسن، جسم ہولا تھی ویسی۔ اے وضو اچ برکت، وضو اچ برکت۔ سیدنا حضرت امام اعظم ابو حنیفہ آپ جیلے واہندی سیڑھ تے وضو کرݨ واسطے ٻہندے ہن، بعض دفعہ آپ ایویں پاݨی اچ ہتھ مریندے ہن، ہتھ چھوڑ ݙیندے ہن۔ لوک آپ دی خدمت اچ آکھدے، ٻہندے وے وضو کرݨ تے پاݨی کوں ایویں چلھو اچ پیندے وے، چھوڑ کیوں ݙیندے وے؟ آپ فرمایا، پروں بندہ ٻیٹھے، وضو کریندا ٻیٹھے، اوندے گناہ دھوئی دھوئی تے اتھاؤں لنگھدے پئے۔ اللہ ساکوں معاف ایویں ہی کریندے۔ ہاں، اے پہلے امتاں وچ اے طریقہ کائنا ہئی۔ پہلے امتاں وچ اے طریقہ ہئی، وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَٰذِهِ الْقَرْيَةَ فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ نَغْفِرْ لَكُمْ خَطَايَاكُمْ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ۔ انہاں دا طریقہ اے کجھ ہوندا ہئی۔ اللہ دے پاک فرمیندے نے، اگر گناہ معاف کراوݨا چاہندے وے، تساں ہیں دروازے چوں ٹپ ونڄو، ہیں دروازے چوں لنگھ ونڄو، وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا، ول تساں ہیں دروازے چوں ٹپݨ دے بعد تساں سجدہ کرو، ول جیلے سجدہ کر گھنائے، وَقُولُوا حِطَّةٌ نَغْفِرْ لَكُمْ، ول اپݨی زبان نال اقرار کرائے، ول منائے، ول اکھائے، ول اقبال جرم کرائے کہ اللہ سئیں اساں غلطیاں کیتیاں، گناہ کیتے ہن۔ اللہ فرمایا، نَغْفِرْ لَكُمْ، ول تہاکوں میں خدا بخشیساں تے معاف کریساں۔ پر جیلے نبی دی امت دی واری آئی، اللہ فرمایا، توں آکھیں نہ، متݨ کوئی بندہ سݨ تے تیکوں طعنے چا ݙیوے۔ چپ کر تے پڳو تے ٻہہ تے وضو کریسیں چا، دھو چھوڑیسیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ پاݨی لڳا کھڑا ہوئے گامے دا، وضو کریندا ٻیٹھا ہوئے ناجے خاں، تے ٻیٹھا ہی اتھائیں ہوندے جتھاں ٹکا ہووے۔ اللہ دی قسم، چس مچائی ٻیٹھے ہوندے وے، کنال پاݨی دا پلا گھندے وے، وضو ہی کر گھندے وے۔ او جیڑھے پیر احمد رضا آکھائی، اللہ دا ناں ہے وے، ایں وضو نہ کرائے۔ میں ہݨ اڄ وضو دے چھیڑا تے میں ہی ٻیٹھا، پر ڄٹ ہی وے، اللہ دی قسم ہے، من الوٹ ہی وے، لو کان من الدگہ۔ او جیویں پیر احمد رضا اللہ دی تقریراں ݙاڈھم دی کرویندے وے، سکے وصل ہی پلوا گھندے، وضو ہی کروا۔ نہ، ایں طریقہ نہ، ایں طریقہ نہ۔ وضو وچ وݙی برکت ہے، وݙی۔ شودے انگریز من ڳئے، من ڳئے۔ او آہدن، اوئے کاکا، اے مسلماناں دے چہرے مرݨ دے بعد کیوں چمکدے؟ اوئے اساں فیس واش، اساں ایݙے ایݙے ودھائے ودھائے، اساں کریماں بݨوا گھدین، پاؤڈر بݨوا گھدین، کیمیکل بݨوا گھدین، اساں پاؤڈر شوڈر بݨوا گھدین، اساں لیکوئڈ بݨوا گھدے، اساں لوشن موشن بݨوا گھدین۔ بھئی منہ دی میل لہہ ویسی، منہ دی میل لہہ ویسی، منہ دی میل لہہ ویسی، پر ساݙا منہ چھلیج ویندے، نور نہیں آندا۔ مسلماناں کوں کیا تھی ڳئے؟ مرݨ دے بعد جو چہرے چمکدے پن، ریسرچ کر کر تے ایں سٹیج تک پہنچن۔ او آکھے، اوئے کریم پاؤڈر ملݨ نال چہرہ نہیں چمکدا، وضو کرݨ نال چہرہ چمکدا۔ برکت، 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 برکت۔ سرکار دے عشرہ مبشرہ صحابہ ہن، 10 عشرہ صحابی ہن مبشرہ، جیکوں نبی جنت دی بشارت ݙتی۔ ہک روایت اچ، ٻئی روایت اچ نبی سئیں دے 60 صحابہ اور صحابیات ہن، جیکوں نبی دے ہتھ پاک جنت دی خوشخبری ݙتی۔ اے ݙوہیں روایتاں موجود ہن۔ جدید جیڑھی تحقیق ہے، اوندے وچ 60 ہن۔ تے جیڑھیاں ساݙے وݙیاں دے فرمان ہن، اساں منینے۔ حضرت عبیدہ بن جراح، اے نبی دے صحابی ہن، تے ڄٹ ہن، دیہات وچ رہندے ہن۔ کتھاں؟ دیہات وچ رہندے ہن۔ نبی دے ہک صحابی ہن، حضرت زاہر بن حرام، اے دیہات وچ رہندے ہن۔ اے ول دیہات دی جیڑھی شے لاوے ہا، سبزی، ترکاری، ول نبی سئیں کوں آن ݙیندے ہن۔ آقا دی ذات پاک ول شہر دیاں جتنی چیزاں ہوون ہا، ول ہناں دے تھیلے وچ پا چھوڑیندے ہن۔ آقا دی ذات پاک ول صحابہ وچ ٻہہ تے آپ تبسم فرمیندے ہن۔ سرکار فرمیندے ہن، زاہر ساݙا دیہات دا یار ہے، اساں محمد ایندے شہری یار ہیں۔ جیڑھا ساݙا شہر دا یار ہووے نا، او ساکوں فرمائش کریندے، ساڳ تاں کھواؤ۔ بھئی مرو، تہاݙے بازار وچ وکدا پئے، تساں نہیں وی گھن سڳدے۔ او آہدن، اوئے وکدا تاں پئے، گھن نہیں سڳدے ہیں، منڈی چوں ملدا ہی ہے۔ پر اے جیڑھا دیہات والا ہوندے نا، ایندی چس ٻئی ہے۔ بھئی کیویں؟ او آہدن، اوئے کاکا، ساݙیاں ذالیں اکال تاں سڳدیاں ہن، پر مندھݨا۔ جیڑھیاں تہاݙیاں مندھݨے مریندیاں نا۔ چس ہوندی۔ ہائے ہائے، اوئے وݙیاں دی برکت، اوئے چس ہے، چس ہے، چس ہے۔ اوئے اللہ کرے، اے پراݨا رواج ودھدا رہوے۔ پہلے پہلے ہوٹلاں تے ویندے ہاسے، کچ آلے برتناں اچ بھاڄی کھاندے ہاسے۔ ول آ ڳئی، ہݨ کوئی ہݙی مݙی آئی ودی، ول اوندے آئے ودن۔ ہݨ ولدے وݙے ہوٹلاں تے ویندے ہیں، تے کمبھاراں آلے او جیڑھیاں کنیاں تے او پراݨیاں ساݨکاں، ساݨک، ساݨک سمجھدے وے؟ جیندے اچ، ہݨ تہاکوں کیا پتہ ساݨک کیا ہے؟ پتروٹیاں۔ ہݨ تاں او پتروٹیاں آ ڳئی۔ ولدا رواج پراݨا آندا ہے۔ پہلے بندے رہندے ہن سالھیں اچ، سالھیں اچ۔ ہݨ ہوٹلاں دے چھپر بݨے کھڑن۔ اتھائیں ونڄ تے روٹی کھاندے ہن۔ میݙے نبی فرمیندے ہن، ݙسا، تیݙے پکے مکان اچ اتنا سکون کائنی جتنا ساہل اچ سکون ہے۔ او چھپر، تے ساݙے سئیں دا گھر دی جیڑھی چھت ہئی، او ہی تاں چھپراں دی ہئی۔ ہائے، ہائے، ہائے۔ او ساݙے پراݨے بابے نعت شریف پڑھدے ہن۔ ایہو جئے بابے نعت شریف جیلے پڑھن ول چس آندی ہے، چھڑیاں دی چھت ہئی۔ شتیر ہن کھجور دے، ݙیہدی ہئی دنیا تے جلوے ہن حضور دے، تݙیاں دا بستر۔ تݙیاں دا بستر، سراݨا ہئی کٻال۔ ٻالاں کوں ݙسا کرو بھئی کٻال کیا ہوندی؟ کٻال، اے کیا ہوندی ہے؟ کھجی۔ کھجی دے اتوں جیڑھے چھلڑ لاہون، انہاں کوں ول جمع کیتا ویندا ہئی، ول اوندے تے چمڑا ٻاہروں لایا ویندا ہئی، ول اتوں کپڑا رکھا ویندا ہئی، او ول بݨ ویندا ہئی کولا کولا۔ ہݨ تاں ول ماسٹر فوم تے مولٹی فوم تے سپرنگ آلی فوم۔ ہائے ہائے، جیڑھی میݙے سائیں چا نال جیڑھی چیز دی نسبت ہے، اوندے اچ کمال ہے۔ کمال ہے، کمال ہے، کمال۔ چس ہے۔ اے ول عبیدہ سئیں دیہات اچ رہندے ہن۔ ڄٹ نبی دے صحابی ہن۔ سرکار دا کلمہ پڑھو نے۔ تے ول سرکار دا دین مبارک سکھݨ لڳ ڳئے۔ سکھدے سکھدے وضو دا طریقہ ہی سکھو نے۔ تے وضو دا طریقہ سکھدے نبی سئیں کول ٻیٹھے ہن۔ آقا کریم ذات پاک نے فرمایا، وضو والا پاݨی جیڑھے جیڑھے اعضاء دے ویندے دا، اللہ کریم اوندے ہک تاں گناہ دھو چھوڑیندے، قیامت آلی واراں او اعضاء ایویں چمکسن جیویں چوݙویں دا چن چمک۔ ہݨ دیہاتی بندہ ہوندے تے دیہاتی بندہ جیڑھا ہوندے ڳویڑ وݙے لیندے، چس مچیندے۔ اے ول ایویں استاوا چا چتونے، لوٹا، اڄ کل لوٹا ہے، اوں ویلے استاوا چا چتونے۔ استاوا چا تے ول ایویں پاݨی بھر تے ول ایویں ہتھ ہی دھوتونے چا، نک اچ پاݨی ݙتونے چا، کلولی کیتونے چا، منہ ہی دھوتونے چا، ارکاں ہی دھوتونے چا، چوتھائی سر دا مسح ہی کیتونے چا، ارکاں دھو تے مونڈھے ہی دھوتونے چا۔ وضو دے فرض ہن چھی۔ کتی؟ بس، تقریر پک ڳئی ہے۔ میں جو آکھے چھی، انہاں ہی آکھے پچھوں اس امام دے چھی۔ اللہ دی چس بچائی ٻیٹھے بھائی۔ اے اساں تہاکوں بھلواوݨ واسطے تہاکوں ٻئی طرح ڳالھیں ٻلویندے، بھئی توجہ ہی نہیں یا کائے نہیں۔ توجہ کر ٻیٹھے کرو۔ اے جیڑھی چیز اساں بھلوا تے آکھوں تاں تساں آکھا کرو، پیر، ساکوں بھلوا نہ، ساکوں پتہ ہے چا۔ یا ایھا الذین آمنوا اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم و ایدیکم الی المرافق وامسحوا برؤوسکم و ارجلکم الی الکعبین۔ منہ دا دھووݨا ہک فرض، ارکاں تک دھووݨا ݙوجھا فرض، سر دا چوتھائی سر دا مسح کرݨا چوتھا فرض، پیراں کوں ڳٹیاں تک دھووݨا چوتھا فرض۔ ہݨ چس والا ہک ڳالھ ہے تے اے میری چس چواؤ چا، ول تہاکوں چس چوینا، ول مدینے رلے ڄلوں۔ پہلے منہ دھوندے وے ہتھ۔ ٻولو چا، ہݨ تہاکوں مسئلہ پکویندا ٻیٹھاں۔ منہ دھوندے وے ہتھ۔ اللہ سئیں آہدے منہ دھوو۔ تساں پہلے دھوندے وے ہتھ۔ اللہ سئیں دا حکم ہے منہ دھوو۔ نبی دا فرمان ہے پہلے ہتھ دھوو۔ نبی دا عمل سنت ہوندے۔ اللہ دا حکم فرض ہوندے۔ پتہ چل ڳیا جے اللہ دے حکم تک کہیں پہنچݨا ہووے، پہلے محبوب دی ادا پکاوݨی پوندی ہے، ول خدا تک پہنچݨا پوندے۔ پہلے مصطفیٰ ول خدا۔ میں اوندی دلیل ٻئی ݙے سڳداں، جیڑھا بندہ حج پڑھݨ واسطے ویندے، حج پڑھیندی ہے 9 کوں، جیڑھلے پاکستان اچوں ٹردے، گھر اچوں ٹردے، ایئرپورٹ تے ویندے، ایئرپورٹ دے اتے پہنچدے، ول او ٻئے کمرے اچ وڑ ویندے، ٻئے کمرے اچ وڑ تے ݙو چادراں چا پیندے، ہک ڳل اچ پیندے، ہک تلے منجلی چا ٻدھیندے۔ بندہ ہیندے کول پچھے چا، اوئے کاکا، اڄاں تاں حج پڑھݨ کوں ݙو ترے ݙینہواراں دیر اے۔ تے اے کپڑے کیوں پیا بدلیندیں؟ او آہدے، اوئے کاکا، احرام پیا ٻدھیناں۔ ہݨ ہیندے کول پچھداں، اللہ دا فرض ادا بعد اچ پیا کریندے، محمد دی ادا کوں زندہ پہلے پیا کریندے۔ اے چس ہے، چس ہے، چس ہے۔ وضو دے فرض بہت اچھے، ہک دفعہ ول پکاؤ۔ ہاں، اچا اچا ٻولو چا۔ ہاں۔ چار۔ ٹائم کیا تھی ڳیا بھلا؟ حضور، خیر جی۔ 7 منٹ۔ 2 توں 3 تک نہ آئی۔ ہاں۔ 5 توڑی۔ اے جیڑھے آئے ٻیٹھے، انہاں دے جمپر ہل ویسن نا، بھئی اڄ 5 توڑی باوے دا پیر لہہ ڳیا سر۔ ہائے ہائے، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ اچھا، امباں والے موسم وچ امباں دے تلے ٻہݨ دی آندی چس ہے۔ اللہ کرے ٹبکا ڈھاوے نہ۔ پر جتھاں ٻیٹھے ہیں ڈھاسی کائے نا۔ امب ہی سیاں وے، اللہ دی قسم، مولوی ٻیٹھے کائے نا ڈھاسی۔ جیلے تساں جٹ ٻیٹھے ہو، ول ایمان ترڑ بھا ہوسی۔ چلو، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ہتھ ہی دھوتونے چا، نک اچ۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے، میݙے پاک نبی سئیں دی سیرت کوں اگر بندہ میڈیکلی، سائنسی طور دے اتے تجربہ کرے چا نا، اڄ ڈاکٹر حیران ہن، پریشان ہن۔ 1400 سال پہلے آقا دی ذات پاک نے ہتھ اچ پاݨی بھروا تے نک اچ کیوں ݙیوائے؟ اڄ دنیا حیران ہے ہیں ریسرچ اتے۔ او آہدن، اوئے، اساں 1400 سال بعد او عمل پئے کرینے ہیں، جیڑھا 1400 سال پہلے محمد اپݨے غلاماں کوں ݙس چھوڑا۔ اے ہے برکت، اے ہے برکت۔ جیلے بندہ ہتھ اچ پاݨی گھندے نا، پاݨی دا رنگ دا پتہ لڳ ویندے۔ جیلے نک اچ ݙیندے، ول بو دا پتہ۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے ہائے۔ ݙساؤ، اڄاں ہی تساں آکھو، ساکوں نبی کیا ݙتے؟ نہ آکھا کرو، احسان فراموش نہ بݨو۔ میݙے سئیں دی ذات پاک دا ساݙے اتے اڄ ہی کرم ہے، اڄ ہی کرم ہے، اڄ ہی کرم۔ عرقاں دھوتے نے مونڈھے۔ ایݙوں مونڈھے دھوتے نے، اݙوں سیدنا ابوبکر صدیق لنگھے۔ آ فرمایا، اݙوں ݙیکھ اوئے، بندہ نواں کلمہ پڑھی ودے۔ عرقاں تک تاں دھووے، اے مونڈھ کچی۔ اے جیڑھا مونڈھے ٻیٹھا دھوندے نا، ہے تاں دیہاتی، او نہ ہووے کݙاہیں بندے ہیں ڳالھ اتے نہ لڳ ونڄن۔ عرقاں تک شریعت آہدی ہے دھوو، اے جو مونڈھے کچی ٻیٹھے۔ ول خیال آئے، آ فرمایا، کیا پتہ اڄاں تاں شریعت اللہ دی طرفوں آندی پئی ہے، حکم تاں اڄاں لاہندے پن، کیا پتہ نواں حکم آ ڳیا ہووے۔ نبی سئیں کول ڳئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے بھلا وضو دا حکم اوہو پراݨا ودے یا اللہ دی طرفوں کوئی ٻیا نواں عمل ہی آئے؟ آقا فرمایا، او حکم وضو دا پورا تھی ڳئے۔ آ فرمایا، کوئی ٻیا وچ عمل تاں کائیں نہیں آیا؟ انہاں آکھیا کائنی۔ آ فرمایا، جیڑھا تازہ تازہ اڄ کلمہ پڑھ ڳئے نا نواں نکور عبیدہ سئیں، او ول مونڈھے دھوتی ٻیٹھے ہوئے۔ جیکوں سرائیکی تساں آہدے وے نواں کٹا کھولی ٻیٹھے۔ ہائے، ہائے، ہائے۔ صحابہ کرام دی اے عادت نہ ہوندی ہئی، سئیں کوں سݨویندے۔ آپ فرمیندن، جیلے سئیں دی پاک بارگاہ اچ میں حاضر تھیا نا، میرے آقا دی ذات پاک آپ مسکرا پن۔ آپ فرمایا، عبیدہ کوں سݙ آ۔ آپ فرمیندن، میں عبیدہ سئیں کوں آکھیا، میکوں تہاکوں سئیں سݙیندے پن۔ ݙرے شرے نہیں، کمبے شمبے نہیں۔ آپ فرمایا، شکر ہے، میݙا ناں سئیں کوں پک ڳئے۔ آخر لکھاں توں ہزاراں جو سئیں دے غلام ہن، کیا پتہ نبی ساݙا ناں ہی ڄاݨدے نہیں۔ کمال ہے، میݙے سئیں ہک ہک دا ناں ڄاݨدے۔ ہاں، اے حجر اسود کھڑے۔ اے جیڑھا حجر اسود کعبے پاک دی چنڈ اچ پورا کھڑے، نصب تھیا کھڑے، وچ پھسا کھڑے، وچ لڳا کھڑے، اے ایݙا سیاݨا ہے، ایݙا سیاݨا ہے، ایݙا سیاݨا ہے، جیڑھا بندہ ایکوں پہلی دفعہ چمس، قیامت تک جیڑھا چمسی، آقا دی ذات پاک فرمیندن، قیامت آلی ݙینہاڑاں ایکوں چمݨ آلا اگر جہنم ویندا پیا ہوسی، اے پتھر اوندا ہتھ پکڑ کے جنت پہنچا چھوڑے۔ اور جیلے ہتھ پکڑیسی تاں بندہ پچھسی، اوئے اللہ سئیں میکوں جہنم بھیجیندا پئے، توں کون ہے میݙا ہتھ پکڑݨ آلا؟ او آکھسی، تیں میکوں سنڄاݨا کائے نہیں۔ توجہ نال، تیں میکوں سنڄاݨا کائے نہیں۔ او آکھسی، کون ہے؟ او آکھسی، جیلے کعبے پاک آیا میں، توں میکوں چما نہ ہاوی؟ او آکھسی، اوئے میں تیکوں ہتھ تاں کائنا لایا، میں تاں اتلی منزل تے ودا ہم، تیݙی طرف ہتھ کیتا ہم۔ او آکھے، تیکوں اپݨے پاک نبی دا فرمان یاد کائنی آیا؟ سرکار دی ذات پاک فرمایا، جیڑھا کعبے پاک دی اوں چنڈ حجر اسود دی طرف جیڑھا بندہ ہتھ کر تے استلام چا کریسی، ایویں سمجھے اوکوں چمم۔ او جیڑھا ہک دفعہ حجر اسود پتھر کوں چمے، او پتھر ناں ہی ڄاݨدے، ہتھ پکڑ تے جنت پہنچاوے۔ تے جیڑھے نبی دا کلمہ پڑھ تے محمد دا ناں چمدے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ لبیک یا رسول اللہ، لبیک یا رسول کعبے پاک دے ترے پتھر ہن۔ ہک کوں چمݨا پوندے، اڳوں کھڑے اوکوں جھکݨا پوندے، اڳاں کھڑے انہاں کوں کٹݨا پوندے۔ ڄٹاکی تقریر ایویں ہوندی ہے۔ ہیدر ول، ہک کھڑے اوکوں چمݨا پوندے، ہک کھڑے اوکوں جھکݨا پوندے، اڳاں کھڑے نا۔ ہݨ ڄٹاں آلی تقریر کراں۔ ہک کوں چمو، ہک کوں جھکو، اڳوں ترے کھڑے نو۔ جیڑھا کائنی ٻیٹھا ٻولیندا، میکوں رولا اتھائیں نظر آندا پئے وے۔ ہک کوں چمو، ہک کوں جھکو، اڳوں ترے کھڑے نو، انہاں کوں کٹو۔ ساݙے پاکستان اچ ہر مربعے دی چنڈ اتے چار پتھر پن، انہاں کوں ہر چھمائیں ٹورو۔